ہمارو جوانو موسوم اسیں انو واک کنے داڑ باز مزک ایک دا خلق دا جاتو وسے انت سی نرب کاف کنا جاتو وسے کنا کشو کنو دا ملخیان مزدخ سلمہ کرسی بننگ اٹھے دا ڈان ڈاگر کھٹا نیم فیضا خیر ہے یا دا خیر بشی سلمہ کرسی بننگ اٹھے سن ڈاگر کھٹا نیم یعنی شاباس اوہی دنا سولا رفے سم اینو ما شاینا جاتو زرا سے ٹکنگ اس کنے اڑے فیضا جاتو نا دا مجل نی میڈے سیتنگ اٹھے نی کنک کنا پینا ناو دی خبر اف شاباس جاتو نے اندر چیک ارے فائزہ او جاتو سے جاتو ایم گرے ننا پھرنا مچڑ باز خبر مرو کہ دائلا کڑی دا بندا رہیں گے رہ شے بس خے میں جاتو تی پگنی نہ کرے بس چھنا چھنا کرے چارے شکر مس کہ ای بچٹ زیدیت کا پے جاتو نہ اڑ بھرے گک ارے فائزہ جاتو ایم دا غزو جورا تف کہ شے بس تو بھرے مقابل مرے شے بس او تا کے لے دا سکان کرے شربت تے جوس موسس گڑا ضرورت کرے نہ تکنا ساکش کا اس کنا شیف تمانی ارے فیضان جوس موسے نی لے دا سرائی ما کے کان جاتو تو کرو یہ نے مقابلہ کی اینو نے میڑا پگ پین چنو جٹ کو نہ نائلا کڑی غریب بندہ باز داڑی سنائی ویت کپے جاتو تو دے مقابلہ کی گا او فیضان نی دا کھ بے وقوفی کپے کی جاتو تھی خنانٹ کے ایک بسنو الکن لکھٹی تے چوری ام پھیری تے سن خلقن تے دیوال لٹی او ان تسی نا گڑان خالی کان جاتو تو مقابلہ کنے بالکل جاتو یا سلیلو یفق جاتو یا راڑ خنان خلوئیے تھے ٹھیک یادا نی پاس گڑا صحیح ہے کان ورن تھی نی خالی کھنے جاتو نا جاگائی رغام کہ نی ارا کا مڈا اراڑ اس کا ایس نی اوکا پا دی چاو جاتو چاہی ایلوم ای تو نے جاتو نا جاگائی نشانے تھے بھائی ولا نی اور تو جنگیس ای اور تو مقابلے گنن کپا رہے ہیں ارے خان تفوق نی جنگ کپا نیا خدا جنگ کریب پنگ نی کنے لئی مقابلہ کیوی تو نی کنے جاگائی رغام بس انک انا مونے ٹوپر رائی مکان کنے جاگا ہی رہا رائی مکان ارے فائدہ اسکوٹر ہے نہ ڈے لین رائی مکان جاتو نہ پٹیں کے داسا فائدہ کان نہ کا نبی بش خیفنگ اڑا جاتو تو جوانو مقابلہ از مرک کان Thank you.
السلام عليكم. وعليكم السلام. ميلوم خيريتك تيك تاك خيريتك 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 تيك تاك خيريتك. شباش بلو وقت سے ہم پدا خنگانو سدا او با نبی بس انا زمانہ روزگار دڑ تیرن خبر نی انا اوڑے داڑے گھٹ مسنو نہ نو کارے مس سما نہ بمبر نیم فاش کے نہ لوالم کے نی تو نے بلو ٹیم سے نیم خنتنن ایلوم خیر ہے انت کارے من میں تما کنتو نبی بس کارے نہ دادے دانا نہ مارے کو غریب بنا سدو اندر دا مشن سائڈا میڑا سست جاتو بس ولما کرے بس سیڑے کنیا کنیا بس پے جاتو اس میڑا نے کنے تو انا وجہ نہیں مسل پاو دا کنے اف کان جاتو خلے نہیں گو دا مارا کوئی میڑا بننا ویلا کڑی غریب بندہ واجے چنو سٹے کوم جاتو نا دا مجار کہ ننا علاقے بسونے جاتو ننا مخلوق تیڑ مشتیڑ تم مانو جاتو تینڑ بلاو عمر بسونے داڑے جاتو اے خبر اف کہ نن سائیں حسین شاہ نا مریدون دستگیر بادشاہ نا نن مریدون او با جاتو ہے تو ہر گڑا نہ خبر ہے لیکن جاتو ہم جاتو ہے تھے نہ رغے ضرور نشانے تک جاتو لن تک کرے نو تھے ایلوم جاتو کی دادے مڑا نے دس بشبو کان خلین تھے او بشبو کان خلین تھے نبی بس یہ خبر کدا تھانہ ان تک بندی شاید ہے نا کہ نہ جاتو نہ بجان بند مرو جاتو نہ کو ایک دسا کاٹ میں جاتو ہم دسا نے بچ پک جاتو ہم نہ پینے نہ خبر اف ہو شاید بس رائی میں وہ کد تو ور دسا جاتو لو یف جاتو جوانن نرینا تا ڈیوٹی تم تنے دا اس کا خبر تم کو دے دا مہنگائی نہ دوان لنگڑی نہ دوان یم داڑے بسٹ جاتو تو ہوار جاتو مسک ننا حکومت با ظالم اخاسو مہنگائی اس کرے لنگڑی ہے انسان اک جاتو جوڑ مننگو خدا ہو تن حرف رائی میں وہ سنگتا کہاں جاتو ہی پٹھے کہاں نہ کام ارے جاتو ہی خلے رہے نمکنے ہیں زندہ بچے رہے ایدہ سنما کل رہنا جا غرے کشی ہوئے جاتو راڑے کس بر میدانا ارے جاتو بردا مارے نی مڑان بردا میدانا خنن نے ارے جاتو بر راڑے گموس خیر نمیا جاتو یان تک توار کرے جاتو دا دے مڑانے او دے نہ نی لینا دا گڑان تک دنگ نہ علاقہ برے نہ علاقہ برے جاتو لازمی مڑے کا
کاسار تن آل بهم بو جاتو نم خالی کپیر تان کی جاتو بره ایدم آن کلی بوس کی نه جاتو نزیل نیا غنا غنا دماری نی ننه بره سب بوس کی سنتی داغ سو دمی اف جوان چاره کاسار تن آل بهم بو نه تو آرمو سی تن ما سی سی پرت کی آره سی سی پرت تو اونو نی مره سه مالا خدیا میت کنیم چاسه اولا استن نه نه آمر جاتو میرانه داسا سنگت اگر بسون شیر اگر بسون داسا او ایدادی نه ایله جاتوی توار کا زود آسا بوده نن خلین نمیدی دونو طاقت تاب جاتوی خلیر بسیم بکم بابو یعنی باز اید کپا نیدا پا که جاتوی توار کیسا یا نا جند کاسا داسا ام انتا ایت پوما پیر ام بو گم بابو گم رنگ باز مر جاتوی دانگ میدانا کشی نتا هر کور جھنڈا تینے پٹوٹ کنا خیال پائے نم تینا موت دعوت تینے گورے اے دعوت کنے نا کاٹو میں جاتوی توار کیسا ہے یا آہا دائی جنہ نے پایا جن دینا خلی کنے نما حالت تا ترس بننے گے ہی نمے عسے موقع ستے ہوئے نم عرسین گو ہم بو تینا ہورا گا دا جاتو نا دا سنگت ہنا غیب مست دا سا عمر کے رئی با او غیب مست تو مست دا سا بابو کی کان جاتو یہ پٹے نا دا تو جاتو نا آڑا سکتا کام بو دا سا مونا پٹے جاتو یہ ہوری نا کام بو کام بو فائدہ خیر ہے یعنی دم ملخمو تو نیڈاس کرنی نٹی ہے دم ملخمو پر دوست سانم دے دیں باری لیا تکان برکان رائی بابو کل نما دانگین کے وے ارے فائدہ نے خدا خلی نہیں او ڈان چتو نہ ڈان سے کرے سن ہلکا کو گٹ ٹی نہیں گڑا او نہ کرے نہ تو ارے فیضا جاتو سسک اگر ننے مفتڑی نی خوار کرینوس جاتو خناز یا خنتویس ننے خوار کریس تقریبا مشتے نن علمکے نا پٹے نا جاتو ہے تاڑے پٹے یا دروغ تھڑے نوس نبی باس خبا ای دروغ تھڑ پر ہے جاتو ظالم دو دے فے سائے گنا کشا نمی انتا کہ یقین بفا کنا ہی تھا دیا ارے فیضا نید آسا سکھارے مسکرک نیک داکہ کدارے نے مشر دون تھنیا این نی جاتو یہ توار کا بازی خنک جاتو تینے فاش کرنی گا نوان نی خنک تنیا فاش کے تینے خناس تے گوڑا ننے زو توار کرے ننے کی توار کرے نن کی رسے گا گوڑا زو علی نے گوٹو کے نا کسی فینا تا جان چھوٹے کی اندے شابس ای دکاو پٹے ہو رہے واسے لیکن زو برے رہے دناخا کنے گوٹو کرو کسی فوئی آدانے ہو کسی پک نی انن سر مرے ننے توار کیس دونا کی توار کپرو شپ کرو سلو کنو گوٹو کرو نے موڑی ٹھیک ہے یہ تو کہا لیکن توارا کرا زو برے رہے پانی ہنک خناستا نہیں توارت کرنا زو رہتے پینا تینی
جاتو كنا دوتي بري سليت دون كشيوا جاتو او جاتو ارانغو موز بر ميدانا پشتم جاتو بري سي اي بري اينو تني اوت برك جاتو گٹھو کپس گٹھو کپس کن هفت پیڑیس کا ننا نسل ہے جاتو تم کپک نی امرو سے اس کی ننا بندگات کنے سے ایٹے منا جاتوک پہ ہمارا سر نان فارمی ہو جاتو ہون ایٹے منا جاتوک انسانک سچا ہوا سر تاٹے میں انسان سچا ہوا مل پک نا جاتو ملے ارے جاتو ننا پیرے نما پیرے وقتا تیڑی توبت سنے تاریخ گوائے نی اگر جاتو سے اس تو جاتو مر حش کسرے تینا انک واپس اگر جوان چا سے ایجاتو سفر ایجاتو نا لیکن سنگت سر جاتو تو سنگت مصر اس کو نگا ہیل کرے این مار مصر ٹا تھا اس تے کشی ہوئے کنے ہوئے ارے جاتو ننا اس تنا کننگ نیم باز مر رہی کشی تینے یادا سا نا اس تکائی بس خبر دا جاتو تو هنا غیم مزا سکینا مر دا جاتو تو هنا گمت دا زداد بشکر که دا حوشنی بری امبل نمیه
ده ده سه هوش بري نتیو دیر نه جوانه جوانه هوش بري بري ده پر ایتنه خلق نه خالی امبل دمټی کا شانی ده خالی او جوانه ما چ مشکل نه ته مته تک او خفتی ده مش خفتی ده سفر کی سنگتاک جوان کرے رے بسوره نا تو جاتو ظالم کنا کوما کا چٹ کرے گی ہم پارے نی توار خطک نا با صفا ہنا ختم مس گڑا ای چیان خلکڑ خلکڑ نو مس برے تھوی اے دمٹی کا شان نی گڑا دوائی نی بند کری بائی نی بند کرے نی داڑے پٹن پٹن آوازیں سر مت نے نن تو کے بسو توارے بن تو نن ہل میں سا بسو نو اے مشتا دھنے سا دھنے سا بسو اڑے فیض محمد نی دا تھناڑے آرام کا تو لک سورف پہ سے نندا سکان جاتو گاٹو مروڑ کے نتے ہاں ٹھیک ہے نار تھلو گٹ زو بھرے رہے آو زو بھرے رہے دونوں خاک جا تو والا ورو دا ور زندہ لے پک نہیں دو خرید جاتو کم صفا کورو ای تو پاسے مار دار تو جو امس کے خندف کنے اچھوں کا حال خدا خلی ارانگی نا ہم جاتو اس طرف I'm messing up.
خدا خرائے سی جاتو اسی یا جاتو ہم چوری اسی جلون کنمی خانگتے ہم سوری پسے جہانے دینا کشف کی کنو کنے ظلم خلیت وڑ وڑا نا جاتو اٹھن دینا رو وقت ختم کرے تھے بم الا بم ملے تے بیخی تے کشا جاتو خبر تم تنی ما نبی بس کان دا سجا تو کھس سنگت تے نوری جا تو یہ تے خلق کن سنگن دنا خانیم پک دا نا چھوڑ دے چارا انگینا او دا خدا خلی تے دے چارا انگینا غیب مت جا تو نا خلی سن دے چاہینا جین تے ڈھرا دے چین مت مچ انتظار کے نہیں کتنا ہو بارے توار مور کین تے اڑے خیر ہے یا چٹا تے کشکانوس نبی بس جا تو رندڑ کنا چٹا گمر کش پرے دس نر وہ کام نہ نر مو سٹھ خلے گن ارے خان دفوگ نہ جا تو یہ چون نہ خلقن کزفین نی دایس کالما کری سی بری سے شاباش کنے خبر ہے کہ نم جا تو کزفین رے ارے جا تو یہ خلقن کزفین دس رائی مر کی کان مارے کوئی تنگ کرے سے جاتو ہے اینو بسن نہ نمونہ خلن کی اچھا او بسن دا کافر کسر نبی بش کے نن مسی ٹور تمن جاتو ہی خلق اندا سے کھسی دین شاباش او نبی بش او بعد اسا کرے تے ختم لو ہمت کرے نو جاسا مشان چھٹا مخدو بیلا کا پھل آزاد مش آزاد مش اسی تسیدی پا جمی سالا خلی پاتا اس کی بیس آر مست نانا پیرا کرے جاتو ہی حلکو نے جنہ تیڑی ریستے سنے توبہ تسولے تھے جی جی بڑا ہونا ہوا جرت کے والا ہوگا باوجود بس دا خبر دا پدنا سننا کو پدنا جاتو کو دا کاتون نانا تم کو صحیح باس ہے بالکل دا وقت آمو دا وقت حرد دا زمانہ حرد کسوی صدی یہ داٹی کرے سے آئے ٹیم نا انسان اکلی کا اندر کھانا ہونا جاتو ہم بڑا جاتو یہ نم پارن جاتو پارے پا ہی مستنا جاتو دا نفٹی فارم ہی ہو جاتو ہوتے ہو انو نے با کنے تو دے فیت دے فیت سائے گنا کشا دا آخر احمد کرے خواب کسی فیتی باز جو آنگر واقعی جاتو صحیح پارے رہنو پاگا کرے سے انسان اک فارمی ہو دو جاتو من مطلب او نہ تو ہم آئینو پتنا حالا چاہتے خنیس ہمیں زبان ہمیں گڑاک مستنا نم بس اندر نبی بس اے ہفتے نم پر کان خلین تک دا مارے کوئی مڑانے پین غریب و علاقہ دینا نبندہ بازی دونک ہنہ ہفتے کم چونو مرسی بازی مت کرے جوان کرے رے
بالکل نبی بشنائی تک صحیح ہو جینوں کو کہ بھروسہ کا صاحب ہے کہ داس کا ایماندار بندہ واضح ہے کہ دنیا سارا ملک چلیں گا ٹھئے نبی دا صدقہ ننا ملک داسنگا بندہ غری بے شک بے شک ملک کی زبان ہے شہر تیرے ننا کرے مستنا رواجات ارے تے قیامت برنگ والا ہے نہ داڑے اسی تس بے باو نے جاتو تھوڑی جاتو تو اسی بین سنگت اثر انسان نہ شکل ٹھئی ہوت کھانا رے کھنتا ویری ہمو تو کنے تو دے پھے تو دے پھے کس کس پھے اس کنے ذرا ابو او گڈ بڑا وہ خلق نو رے وہ چا خلتا نو رے تو خلقون تینیا ختم نہ نو جاتو خلقون نہ خلقون جاتو نہ سنگت تے دا ایلو سنگت تے انات کنا نہ دا گرسان نہ شکل ٹھئی دا خلقو رے دا ہری دا ہری او دا ہری نن خلقون ہمیں تا او دا ہری چل جاتو یہ تو خلقون رے لیکن ایم خطرناک ہو سی ٹھہرا کہ انسان نہ شکل ٹھی ہاں یہ گنا جاتا نہ نمو نہ رندٹو نہ نمو مستیس کہ نن کان ہموت پٹے ہاں ٹھیک ہے ٹھیک ہے بس بڑی نٹی ہوں تے داسنگا نہ کرو ہن نو گندے یو قدم صفی ہن نو غلطی اس کری الا کٹی نہ او تے ویلے ٹھیک ٹھیک دعا تے جا مہربانی مہربانی اللہ والا اللہ مدد نے والا ہمارا خدا خلاصے ہلیا سوارے جاتو تو تیز تو صرف ہڈ آگتے ہیں سارے دار علاجی دا سکے جاتو ہی خلقو رے نمو ہم جاتو ہیں زیادہ فرے نمار مسٹا دی غلے میں تو کونگ مزہ کے حوالہ سنگنا تک نہ بچے پھیر رہے آزا کس بچے ان کا پگلے جا تو کن تو ان کس تسا نہ کنے لے نہ کنے چھو دشمنی یہ سب پک چونکہ حال نہیں کنے خلقوس اڑے جا تو خلقو ارے جی اگے بنے شیر دانا نا خبر تمی نہیں اڑے سنگتے نے خلقو نیو لے پر دا سا نم کنا سنگت خلقو رہی نما سنگت خلقو دا سا نمی ام خلیب انت باسا نینا سنگت خلقو س ہاو سنگت نما ہوئی نا نم تینا خیر خوابو اڑے جاتو اگر نی سنگت خلقو نس نیم دا سا زندہ بچی پیسے
نم سالے بود داس آئی برے نم آکاش میں کنے گا نم جاتو تو ہڑے فردنے والا زندہ بچے رہے نم کنا سنگت جاتو خلکونا رہے نم سنگت سی سی بچ کرے بازا نم آردھو ماتا رہے پھر گئے بے ارے جاتو ہراور نا سنت خلکو ناوانا نیو خلیلو حسین ختم کہنے نی نم جاتو ہم زیادہ حد پرے نم جاتو خلکو رہی جاسا نمی حمل لے پرے باش ہم دوری گا ٹھیوز خرش دادے کم کا بم بزر نی بم منا پاس بم بے دن انداز آئے کہ نی دان ایو نلے والے خی گاٹو مروڑ کے وط دان تسی ہاں امت کرک آو نی چھوٹا نا دعا مری ارے جاتو نا سنگت جاتو تو ہنا دا سا نیم اناڑے ختم کے بار نا دوت ریچھا طاقت تصاب کے جاتو بے گو ٹرگرز دم دستگیر کر خرط دی خان فرق دست دم کنے ہچ کننگ کپ دم دستگیر نمی باش آن خانہ جاتوئے تانگاک تشک مسوا جوان کرے نامراد خرکوس مخلوقے تتو کرے سس مشا حرکت بسک خلیفے کا چھنکاتے بھلاتے غریباتے جوان کرے خرکوس تے دا جاتو نا سیال بھرک نن توڑے فکتے نے والا بچے کنا نہیں ہن دم دستگیر یہ دستگیر جوان کرے سے ختم کرے سے مخلوق پریشان کرے سے سلہ سس ہر کس بس کا داڑے مڑا کا خلیفے کا تا سنگت نہ نہ الک مرادی یقوم او تو جوان کرے نہ نہ بیچار الم کرے کئی مسلمان بسر داڑے غریبا پکنک کا برے رے چکر خلن کے برے رے دا ہر کس مڑے دا ہر کس دیر نہ دی نہ الک نہ دیر نہ ہمت کرے بھلو ہمت کرے نبی بس یا تو تو خاص بلے تن حفی بار رائی مکی داسا خان مارا کون انا مینان غریب کانگڑا سونا ہم تو بند ہوتے کروئی مرے وکان خالی جاتو نہیں دائس کے زندہ ہوتا دھکا دیں بچہ سا نم مسکین جاتو خالیں کپی دے نم حاجت جاتو تو اڑے جاتو ننا تو نے تو حاجت ہے لیکن نا حاجت نن تو اف اڑے جاتو دائس آئی نے گٹو کیوس لکھے نا گشاد کیو جسمان نے گڑا نہیں کھائی سے پدھا نی جاتو اچکن نن کپی سے جاتو تا خلنگ مگے مزا کے اے نمے ارتو مات سی سی پٹ کے وینو جاتو دا ہرا کا بس
دا جوان کرس کی جاتو یہ خلقس دا بھلو دے ہے او جاتو سس ادا دا اس باز بے ہے او جاتو سس نن اسی خلقون تینے ان کھسی فیند دیس نن رائی مسنگ تینے ان کیرا کان دا سو چھٹا دیس اکل تین نے پدان او ایلو بالکل نم تو خلقو رے کھسی فیرے تے پاپا سے ایا والا اسی وار کھس تو چھٹا بے ہے والا انو نکی والا زندہ ای بننگا سوڈ تے خیال دوں کرٹ کی جاتو یہ اولا خانی نمیا نینات نینات کسرا اوراٹ کی بھائی اسٹس اولیا سوار امبل نام ہڈا کو اولی نام ہڈا کو ایرا مسوڑ کی دام رو سٹی اولی سان گڑا ودم ہی خلکٹ بمبس دانگی کر جوان کرس اسا بسوٹی تے نا خیال اوراٹ کی دان نمیا کرس املا کنے گٹی جی مجبورن کنے خلوی تم بات ایلم دازا جاتو تو ہنا دازا بابو کا سنگ نہ دینا لاشے دور ٹھیک ہے نبی وش ٹھیک ہے رائی بابو کان دم دستگی یہ دستگی